السلام عليكم. شوفوا اليوم la correction de l'exercice 3 session 2019 bac maths. Voilà l'énoncé. Donc اخدموا بالكدا l'exercice ونتقابلوا من بعد في الكوريكسيون ان شاء الله. كيف ما تشوفوا الكاستيون الاولى on considère dans z carré l'équation e 29x moins 13y égale à 6. Donc vérifiez que le couple 2 4 est une solution de e. احنا يكفي نعوضوا x بال 2 والy بال 4 ونكتبوها. Donc on écrit comme ça et on écrit que c'est égal à 6 et voilà c'est la vérification. هذه الكاستيون الاولى. الكاستيون الثانيه résoudre dans z croix z l'équation e. Donc احنا باش نعتمدوا بالطبيعه على السوليسيون particulière هذه de 4. On va écrire 29 fois 2 moins 13 fois 4 qui est égal à 6 qui est égal à 29x moins 13y. Donc هذه باش نحاولوا نكتبوها باش نحطوا ال y بحذا 13 fois 4 ونحطوا ال x بحذا 29 fois 2 on écrit comme ça. علاش؟ باش نجم نخرج ال 13 en facteur وال 29 en facteur. وهكا بالطبيعة نجم نستنتج كونه ال 29 va diviser 13 fois y moins 4. Et puisque 29 est premier avec 13 donc il va diviser y moins 4. وإلا نخدم بالعكس كيف ما كتبت أنا لأن هكا. 13 va diviser 29 fois x moins 2, puisque 13 et 29 sont premiers entre eux, donc 13 va diviser x moins 2. Kif راه. على كل x moins 2 donc va être écrit sous la forme 13 fois k بما أن 13 تقسمها وهكا تكتب ال x 13k plus 2. اش مازال توا نلوجوا على y bien sûr. On a y 13 y moins 4 égale 29 fois 13k. هذه يعني عوضناها بالفالور بتاعها. Donc x moins 2 c'est 13k, voilà. Donc je vais écrire y moins 4 يعني قسمنا لهنا par 13 من جهتين. Donc y moins 4 va être égal à 29k et par suite y égale 29k plus 4. Et voilà la solution. La solution va être écrite sous cette forme. لهنا عندنا le même cas bien sûr, نفس الكا. وكهو شنو c'est un entier relatif. Question 2 توا on a l'équation E' هي x puissance 19 congrue à moins 2 modulo 29. D'abord justifier que 2 puissance 28 congrue à 1 modulo 29. Dans ce cas on a besoin du théorème de Fermat. شنو هو التيوريم de Fermat هذا باش نستعملوه ساعة في الاكزرسيس هذا في البكالوريا هذه 3 مرات. Théorème de Fermat, il a un entier A naturel. Donc tout nombre premier qui ne divise pas A, on peut l'utiliser comme ça. A puissance P moins 1 congrue à 1 modulo P. هذه باش نستغلها بالطبيعة في الكريتور الأولى هذه. اش عندي لهنا؟ لو نومبر بروميي اللي حاجتنا به هو ال 29. والنومبر ناتوريل هذا ولا لونتي ناتوريل هو ال 2. Donc 29 ne divise pas 2. Et par suite, je vais écrire comme ça. Puisque 29 est premier, on dit le premier, théorème de Fermat, et ne divise pas 2, donc je peux écrire comme ça. 2 puissance 29 moins 1, là, il est 28, congrue à 1, modulo 29. Et voilà le résultat. Ben, نتعدى توا اسكو مويد ولا كيف باش نبين اللي مويد سوليسيون دو او بريم هذه. عندي مويد بويسونس 19 سي موان 2 بويسونس 3 هذه في عود المويد لو تو بويسونس 19. نجم نعمل 3 فوا 19 باش يعطيني 57. دونك 57 هذه نجم نكتبها زاد 28 ومع 28 مع 1 نحط الموان 2 بويسونس 28 موان 2 بويسونس 28 موان 2 بالعاني عملت هكا عليه. نحب نستغل ال 28 هذه اللي تحصلنا عليها في الجوستيفيكاسيون. والموان 2 هذه تنجم تتبدل تولي 2. علاش؟ خاطر ال 28 هذا ان اونتي بير معناتها موان 2 بويسونس 28 هي نفسها 2 بويسونس 28. دونك جو في ليكري كوم سا. ونعرف اللي 2 بويسونس 28 congrue à 1 modulo 29. Donc je vais l'utiliser. هذه باش تعطيني 1 الأولى موديلو 29 والثانية تعطي 1 موديلو 29. اش يتبقى moins 2 modulo 29. Et par suite je peux l'écrire comme ça. Congrue moins 8 puissance 19 congrue à moins 2
modulo 29, d'où moins 8 est solution de l'équation E'. نتعدى تو الكاستيون 3 soit x0 une solution de E'. هات نكتبوها ال E' ça, voilà E' هي شنو هي x puissance 19 congrue à moins 2 puissance modulo 29. Donc montrer que x0 n'est pas multiple de 29. Donc احنا توا بالطبيعة je vais supposer l'axe, je suppose اللي هي multiple de 29. Donc x0 congrue à 0 modulo 29 كي نعملو puissance 19, ça donne aussi 0 modulo 29. Donc, elle ne peut pas être une solution de cette équation اللي هي E'. ايش معنى الكلام هذا؟ معناها x0 تنجمش تكون multiple de 29. يعني 29 ما يقسمهاش. نتعدى توا هنا الفورمولا الثانية أو البارتي الثانية متاع الكاستيون x0 puissance 28 congrue à 1 modulo 29. هذه باش نعاود نستعمل فيها le petit théorème de Fermat. هكا تشوف اللي 29 ما يقسمش x0 donc تنجم تكون x0 puissance 29 moins 1 congrue à 1 modulo 29. Donc je vais écrire ça, je dis que 29 est premier ça, on ne divise pas x0. Le petit théorème de Fermat نعاود نتأكد منه يلزم يكون عندك a entier و p un nombre premier qui ne divise pas a, donc تنجم تكتب a puissance p moins 1 congrue à 1 modulo p. Et voilà باش نكتبوها هكا احنا بالطبيعة و 29 moins 1 تعطي 28 et voilà le résultat. Donc باش نتعدى تو البوتي b montrer que x0 puissance 57 congrue à moins 8 modulo 29. Donc احنا باش نعتمدوا بالطبيعة على الريزلتا اللي وصلنا له x0 puissance 19 congrue à moins 2 modulo 28 من خلال بالطبيعة ليكواسيون E' هذه. اش معناها؟ هات نعملوا كل واحدة منهم puissance 3 ونستغل البروبريتي بتاع الكونغريونس بيان سور ما يتبدل حتى شيء بالنسبة ل 29 لهنا. اش تعطيني هذه x0 puissance 19 puissance 3 بتعطي 57 وهذه بيان سور باش تعطي moins 8. باهي 57 هذه نجم نكتبها 28 و 28 و 1 donc c'est 28 au carré 28 fois 2 pardon وعندنا ال 1. انا عندي ال 28 هذه اش تعطيني؟ باش تعطيني 1 donc x0 puissance 28 congrue à 1 modulo 29. donc نرجع للكريتور هذه كيفاش باش تكتب؟ باش تكتب x0 puissance 57 congrue à x0 خاطر هذه باش تعطي 1 اش تبقى كال x0 modulo 29 اللي هي اصلا شنية؟ اللي هي moins 8 modulo 29. عندي دو ريزولتا لان هكا عندهم ميم الكونغريونس معناتها x0 هذه باش تكون congrue à moins 8 modulo 29 et voilà le résultat. Question petit c, en déduire l'ensemble des solutions dans z de l'équation E'. احنا شفنا إذا x est une solution de E', راهي باش تكتب sous cette forme x0 congrue à moins 8 modulo 29. بالطبيعة تكتب 29 k moins 8 avec k un entier relatif. اللي باش نثبتوا فيه توا هو لا réciproque، يعني كي ناخذ عدد دي تكتب sous cette forme 29 k moins 8 est-ce qu'il représente une solution de E' ou non? Voilà notre problème. Donc je vais prendre un x0 qui s'écrit sous cette forme ou bien cette forme, x0 congrue à moins 8 modulo 29. Je vais mettre puissance 19, je trouve ça. عندي moins 8 puissance 19, on a dit que moins 8 est solution de E', donc il peut être écrit sous cette forme, moins 2 modulo 29. Et par suite, x0 puissance 19 congrue à moins 2 modulo 29, d'où il est une solution de E'. معناها les solutions توا الكل تتكتب sous cette forme S dans Z égale à 29 k moins 8 avec k un entier relatif. La question petit d maintenant, résoudre dans Z l'équation x moins 3 puissance 19 congrue à moins 2 modulo 29. Bon لهنا يعني يكفي باش نبدلوا x0 بالx moins 3 هذيك هي الحكايه. Donc je vais l'écrire معناتها من الديبي x moins 3 est solution de E'. اش معناها؟ معناتها x moins 3 égale 29 k moins 8 اعتمادا بالطبيعه على النتيجه السابقه، وهكا تعطيني اللي x égale à 29 k moins 8 plus 3 اللي هي moins 5. Donc les solutions sont de la forme 29 k moins 5 avec k un entier relatif. Et voilà le résultat. La question 4, on va résoudre le système. Attends, le système là, a deux équations, mais a une seule inconnue là, inconnue واحدة اللي هي x.
واحدة من لي زيكواسيون مازالنا كي شفنا لها الحل بتاعها اللي هي الاو بريم. دونك جو في ليكرير x moins 3 puissance 19 congru à moins 2 modulo 29, ça va donner x égale 29k moins 5 avec k un entier relatif. ليش مازال تو باش نتعدى للثانية. الثانية باش نخدمها بنفس الطريقة اللي خدمت بها الأولى الاو بريم. اش معنى الكلام هذا؟ معناها باش نبين جوست يعني باش نعوض في عوض ال 29 لو نومبر بروميي اللي هنا 29 باش نعوضوه بالنومبر بروميي 13. باش نبينوا اللي 13 ما يقسمش x moins 3 وهكا نجم تحصل على فورمول تشبه لهذه بالضبط. دونك سي x moins 3 est multiple de 13 معناها x moins 3 congru à 0 modulo 13 كان نعملوها بويسونس 13 باش تعطيني 0 زاده سو كي يبقى ابسورد. اش معناه الكلام هذا؟ معناتها 13 نو ديفيز با x moins 3 وهكا نجم نكتب لو تيوريم دو فيرما x moins 3 puissance 13 moins 1 يعني p moins 1 لهنا نومبر بروميي congru à 1 modulo 13 معناتها puissance 12. باش نعمل نزيد نضرب لهنا x moins 3 من الجهتين باش نحصل على الكريتور هذيا. انا عندي x moins 3 puissance 13 congru à moins 2 modulo 13 اعتمد بالطبيعه على ليكواسيون الثانيه. اش معناه الكلام هذا؟ معناه x moins 3 هذا congru à moins 2 modulo 13 وهكا نجم نكتب كتابة الإكس بالاعتماد على ان اوتر انتي ريلاتيف ك بريم اكس تكتب 13 ك بريم بلس 1. دونك ولا عندي دو زيكواسيون توا لهنا باش نستعملهم. بيان سور هذه الاولى شرط للإيكواسيون الاولى والثانيه شرط للإيكواسيون الثانيه. نحبوا احنا شرط مشترك بيناتهم حل مشترك بيناتهم. شنو باش نعمل توا؟ يكفي نعمل اكس موان اكس. باش نشوفوا شنو هي ليكواسيون اللي باش نحصلوا عليها. x moins x بيان سور باش تعطيني 0 باش تعطي لهنا 29 k moins 5 moins 13 k بريم moins 1 ايكال 0 وهذه باش تعطيني ليكواسيون اللي بدينا بها البروبليم ايكال 6. تبقى في عوض الكا والكا بريم هو عطانا x و y. دونك الحلول بتاعها هذه كيفاش باش تكون؟ باش تكون سو سيت فورم 13 t plus 2 و 29 t plus 4 avec t un entier relatif. بيان سور اعتمدت على السوليسيون اللي في بداية البروبليم. اش عملت انا لهنا؟ عوضت الاكس بالطبيعه نجم نختار الاولى وهذا اللي عملته انا لهنا كيف ما نجم نختار الثانيه وباش تعطي نفس الريزولتات نجم تجربها لكن سي با لا بين يعني باش نضيع الوقت بالنسبه للفيديو انتم جربها. دونك باش نعوض انا ال 29 وفي عوض الكا باش ناخذ 13 تي بلس 2 موان 5 نكمل الكالكول بتاعي باش يعطيني 377 تي بلس 53 وهذا هو بالطبيعه اللي باش يكون حل افيك تي ان اونتي ريلاتيف. كانت تبقاها على الثانية باش تحصل على نفس الريزولتا. فوالا كملنا توا ليكزرسيس 3. جيسبر اللي كانت يعني ليكسبليكاسيون واضحة ونتقابلوا في ليكزرسيس 4 ان شاء الله. بالتوفيق.